سچ چوندي ته رب تون هدايت ڪندين اسان ڇا ڪنداسين هنن کي. ڏٻرڙا ڪمزور مسڪين باهين تي ويٺا ٿا ڪم ڪن، بٺن جون مزدوريون ٿا ڪن انهن کي روزو آ. هڪڙو هٽو ڪٽو صحتمند ٻن اڍائين مڻن جو جي ٻن ڏينهن جو روزو رکائي تڏهن به ڪجهه نه ٿئيس اهو ڪمبخت روزو نٿو رکي اهو پنهنجي جان جو دشمن آ ڇا ڪندو. عزيزان گرامي هي رمضان المبارڪ جو مهينو آ قسمت سان ملندو آ بخت ۽ سعادت سان ملندو آ ۽ الله تعالي جي مهرباني آ نبي صلي الله عليه وسلم جن دعائون گهرندا رهندا ها رجب ۾ شعبان ۾ الله جيئن اسان کي رجب تي پهچايو اٿئي تيئن رمضان تي پهچائجانء الله شعبان ۾ پهچايو اٿئي رمضان تي پهچائجانء الحمدلله آياسي حضور صلي الله عليه وسلم جن فرمايو هڪڙي ڏينهن منبر تي چڙهندي ٽي دفعا آمين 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 فرمايو. صحابه عرض ڪيو سائين اڄ آمين فرمايو اٿو ٽي دفعا؟ فرمايو ته ها جبرائيل آيو جڏهن هڪڙي ڏاڪي تي پير رکيم چيائين سائين تنهنجي امت مون جنهن ماڻهو امتي کي ابو امان ڪراڙا هجن ۽ اهو جوان جنت ۾ نه وڃي ته اهو به وڏو بدبخت اٿئي. مان چيم ته آمين قبول آ. حضور سائين جن ڄڻ ته انهي معاهدي تي صحيح ڪري ڇڏي ته ٺيڪ آ معنيٰ ابو امڙ به هجي ۽ اهو اولاد جنت ۾ نه وڃي اها وڏي بدبختي آ. معنيٰ ابي اما جي خدمت ايڏي وڏي ڳالهه آهي وقضا ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا مان کي ياد ناهي انگ پر گهڻي تعداد ۾ قرآن مجيد ۾ الله تعالي فرمايو آهي منهنجو فيصلو آهي رب ٿو فرمائي ته الله تعالي جي توحيد ۽ ابي اما سان ڀلو الله کي هڪ مڃجانء ابي اما سان ڀلو هلجانء الله کي هڪ مڃجانء ابي اما سان ڀلو هلجانء الله پنهنجي توحيد سان گڏ ابي اما جي اسان کي پارت ٿو ڪري هاڻي ٻڌايو ته وچ ۾ سنڌو ئي نه ڇڏي، هاڻي جيڪو ماڻهو جو ابي امان جو خيال نه ڪري، پوء ان کي موحد ڪانه چونداسين. هڪڙو ماڻهو کير ٿو وڪڻي ابا، دڪان آ کير جو، سائين مان کي قسم آ ته پاڻي نٿو وجهانس، پر ڇا ڪري جو ناليء مان ڪني هڪڙي ڪاٺي ٻوڙي اها کير جي ٽپ ۾ کڻي وجهي، وٺندائوس کير؟ ابا پاڻي ته نه وڌوس پر پهرين تو حرام ڪري ڇڏيو نه. تون توحيد الله وارو ته آهين پر هيڏو ابي امان سان جو تو تباهي و بربادي وارو ڪم کنيو آ جو هنن کان رات ۾ رت ۽ پنهنجو ڏينهن هنن جو عذاب ۾ ڪري ڇڏيو اٿئي ته پوء تون ڪاڏهون توحيد وارو ٿئين. الله ته اهي ٻئي ڳالهيون گڏي ڪيون هون نه. تون کير صاف به ڏي پاڪ به ڏي ته تنهنجو قبول ڪيون. تنهنجو صاف ته آهي پر پاڪ ڪونهي. توحيد ته آهي پر ابي امان سان جي ڀلائي ڪونهي ته پوء زندگي پليت آ. تنهن جي ڪري حضور صلي الله عليه وسلم فرمايو جيڪڏهن ابي امان سان ماڻهوء ڀلائي نه ڪئي ۽ اهو جوان جنت ۾ نه وڃي ته اهو وڏو بدبخت آ. حضور سائين جن فرمايو ته آمين قبول آ. تنهن جي ڪري ابي امان سان ڀلائي. ٻيو عرض ڪيائين ته سائين رمضان المبارڪ جو مهينو اچي رمضان شريف گذري وڃي ۽ اهو ماڻهو پنهنجا گناهه نه بخشرائي سگهي اهو به تنهنجو امتي وڏو بدبخت آ. ڇو ته حديث شريف آ ته جيئن ئي رمضان شريف جو چنڊ بيهندو آ ابا پهرين تاريخ جو چنڊ بيٺو انهيء سانجهيء کان وٺي الله جو اعلان ٿو ٿئي، هل من مستغفر فاغفر له، آهي ڪو توبهه ڪرڻ وارو ته سڀ گناهه بخشئون. بي حساب، نه ليکو نه چوکو، نه وري موٽ نه پڇا، بس توبهه ڪر ته اسان گناهن مان هٿ ڪڍئون. ۽ اها الله تعاليٰ جي ندا ۽ اعلان ٿيندو آهي جڏهن عيد جو چنڊ ڏسجي انهيء سانجهيء تائين. پوء به 29 يا 30 راتيون اهي اعلان ٿين ۽ جيڪو ماڻهو اٿي ۽ گناهه جا اسان جا ايڏا آهن جو الله پناهه ڏي. الله ئي ڄاڻي ٿو باقي دنيا وارن کي مالڪ کي پاڻ کي به خبر ناهي ته گناهه منهنجا ڪيترا آهن. پوء اسان ايڏا گندا گنهگار هجون ۽ پوء ٿي هن رمضان جي راتين مان الله کان توبهه نه ڪيون. ڇا ٿا سمجهو ڪيڏي وڏي بدبختي آهي. فرمايو جيڪڏهن رمضان شريف گذري وڃي ۽ گناهه نه بخشرائي سگهي اهو بدبخت آهي. حضور صلي الله عليه وسلم فرمايو ته آمين اها ڳالهه به قبول آهي. ٽيون عرض ڪيائين ته سائين! جاٿي توهان جو پاڪ نالو کڄي ۽ جيڪو توهان جو امتي توهان جي مٿئون صلات نه پڙهي اهو به بدبخت آهي. حضور سائين جن فرمايو ته آمين تنهن جي ڪري نبي ڪريم صلي الله عليه وسلم جن سان جڏهن ايتري محبت ماڻهو کي هجڻ کپي جڏهن به انهن جو نالو پاڪ کڄي وقت ڪشادو هجي ته پوري صلات شريف پڙهون جي نه هجي ته گهٽ ۾ گهٽ صلي الله عليه وسلم ضرور چئون. ائين چونداسين ته بخت آ ۽ جي نه چيوسين ته بدبختي جو ٺپو مٿو لڳي ويندو. تنهن جي ڪري عزيزان گرامي! حضور ڪريم صلي الله عليه وسلم جن جي محبت، انهن جي اطاعت ۽ تابعداري اهو اسان جي ايمان جو بنياد آ ۽ ختم نبوت جو عقيدو انهي جي مٿو ائين جيئن هن مسجد بنياد پڪي جي مٿو ٺهيل آ ته مسجد مضبوط آ جي بنياد ڪچو هجيس ها ته هنڌئون هنڌئون ڏري پوي ها اهڙي طرح جيڪڏهن ختم نبوت جي مٿو ايمان هوندوئي ته تنهنجي ايمان جي بلڊنگ ۽ تنهنجو ايمان پڪو مضبوط ٿئي نه ته هنڌئون هنڌئون ڏري پوندوئي چار ٽڪا ڪير ڏيکاريندوئي ته وڪامي ويندي. ڪو ماڻهو ڀت جي لپ جو سڏ ڏيندو ئي وڪامي ويندي، ايمان وڪامي ويندي، ٻيو ڪجهه نه ٿيندو، اهو بت ساڳو بيٺو هوندو، ايمان ٽٽي پوندو، جي ايمان ٽٽو ته پوء هي ڍانچو جهنم جي ڪهڙي ڪم جو آهي. الله شال اسان کي پنهنجي ايمان ۽ عقائد جي مٿو مضبوط بيهڻ جي توفيق عطا فرمائي، حضور صلي الله عليه وسلم جن سان سچي محبت ڪرڻ جي توفيق عطا فرمائي. ۽ عزيزان گرامي هن رمضان المبارڪ ۾ خاص طور تي راتيون هن، فرمائين ته هن ۾ ٻه عمل آهن، ڏينهن جو هن ۾ روزو آهي، رات جو هن ۾ نمازون هن، قرآن جي تلاوت آهي، توبه ۽ استغفار آهن، هڪڙو عمل آهي ۽ ٻيو انهي ۾ هڪڙو پنهنجي روزن جو روح بچائڻو آهي. روزي جي شڪل اها هوندي آهي ته اسان فجر کان وٺي سانجهيء تائين وات بند رکندا آهيون، نفساني خواهشات کي جواب، بس سائين هاڻي روزو آهي. ۽ وري انهي روزي جو روح اهو آ. حضور صلي الله عليه وسلم جن فرمايو ته اذا ڪان يوم صوم احدڪم فلا يرفث ولا يفسق جيڪڏهن ماڻهو جو روزي جو ڏينهن هجي ته بي حيائي بڇڙائي، نفساني خواهشات، گناهه، گار گند، جهيڙو جهٽو انهي سڀ کان اهو ماڻهو توبه ڪري. روزي هجڻ کان پوء ساڳو ئي تجارت ۾ ٺڳيون، سود ۽ وياج جو ڪاروبار، ملاوٽ، کوٽ، دڪان تي ويهي ڪوڙ هڻڻ، ٺڳيون، ڌوڪا، بدمعاشيون ڪرڻ ڪهڙو ڪم ٿيو؟ حضور صلي الله عليه وسلم جن فرمايو، من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في ان يدع طعامه وشرابه جيڪو ماڻهو ڪوڙو ڪردار ۽ ڪوڙو عمل نه ڇڏي پوء الله تعالي کي انهي جي اڃ بک جي گهرج ڪانهي. رب ٿو فرمائي ته تو واري اڃ بک جي اسان کي ضرورت ڪانهي ڇو ته تو ڪوڙو ڪردار به نه ڇڏيو ڪوڙو عمل به نه ڇڏيو. تنهنجي زبان به ساڳي ڪوڙي، اکيون به ساڳيون انهي موبائلن ۽ فلمن ۾ لڳي پيون، ڪن ساڳا راڳ ۽ گانا ٿا ٻڌن، هيء زبان گلا ۽ غيبت ۽ ڪوڙ ۾ لڳي پئي آ، هٿ پير ساڳا ظلم ۾ ٿا هلن، فرمائي ته الله کي تو واري اڃ بک جي گهرج ڪانهي، الله تعاليٰ کي کپي تنهنجي دل جو اخلاص، سو تنهنجي دل جي اخلاص جا اهي ڪم ها ته تون ننهن کان وٺي چوٽي تائين پاڻ کي روزو رکائين ها. مان عرض ڪيان ته ابا، هي جسم توهان جي وچ ۾ تڏهن ويٺو آهي جڏهن روح اٿس. مردي کي کڻي ڪرسيء تي ويهاريندؤ؟ پر هيٺ گڏ پاڻ سان ڪونه ويهاربو. ڀلي کڻي ڪيڏو پرين پيارو هجي نه، مري ويو چوندا ته وارو ڪيو ته هاڻي قبر کڻوس ته پوريونس. ته روزو به اسان جو ائين اٿو. جيڪڏهن روزي کي اسان جسم ته ڏنوسي وات بند ڪري، پر جي روح پنهنجي ڪردار کي پاڪ ڪري نه ڏينداسي ته مردو روزو الله کي نه کپي اسان جو. الله تعاليٰ شال اسان کي ڀلن روزن رکڻ جي توفيق عطا فرمائي. روزو وڏو عمل آهي. حضور صلي الله عليه وسلم جن فرمايو ته الله تعالي ٿو فرمائي ته ڪل عمل بني آدم له الا الصوم فانه لي وانا اجزي به فرمايو ته ٻيا عمل بني آدم جا نمازون زڪواتون خيراتون ذڪر تسبيحون اهي سڀ پنهنجا اٿس باقي روزو اهو منهنجي لاء آهي ڇو ته روزي جي خبر ٻانهي کي نه پوندي آهي ابا مان گهر جي کائي پي اچان ۽ توهان جي آڏو اچي چوان ته روزو توهان منهنجي مٿان الزام هڻي سگهندؤ ته روزو ڪونهي مان غسل خاني ۾ وڃي ۽ منجهند جو پاڻي جو ڍڪ پي اچان توهان پڇندؤ روزو اٿئي مان چوندم روزو توهان کي خبر نه پوندي، پر اها خبر فقط ۽ فقط هڪڙو پوندي مالڪ کي ٻيو ڪائنات جي مالڪ کي. تنهن جي ڪري الله ٿو فرمائي ته انهي روزي جي خبر مان کي آ ته روزو اٿس يا نه اٿس، روزي جو حال ڪهڙو ڪيو اٿئين، تنهن جي ڪري اهو روزو منهنجو آ. فرمايائون ته انهي جا ٻيا عمل ليکن لهڻن ۾ هيٺ مٿي ٿي سگهن ٿا ۽ ٿيندا آهن. ڪنهن جا ليکا لهڻا هوندا، ڪنهن کي گار، ڪنهن کي گند، ڪنهن جو کاڌو، ڪنهن جو حساب، ڪنهن سان ٺڳي، ڪنهن سان ڌوڪو، ڪنهن جي گلا ڪئي، ڪنهن جي غيبت ڪئي. قيامت جي ڏينهن پوء الله تعاليٰ وٽ جڏهن انصاف جي تارازي ٿيندي ته پوء سڀ شيون اينديون، اهو قرضي به ايندا. سائين مان کي گار ڏنئي، سائين مان کي ڌڪ هنيئي، سائين مان سان هيئن ڪيائين، سائين مان سان هيئن ڪيائين، الله فرمائيندو ٺيڪ آ، ڪنهن کي هيء شيء هاڻي اتي پئسا نه هوندا جو روپيا ٽڪا ڏئي ۽ جان ڇڏائينداسي، ڀلي ڪروڙن اربن جو مالڪ هوندو پر قبر ۾ هٿين خالي ويندو آ. قبر ۾ گڏ هلندا عمل، پوء سائين اهي عمل جو اتي ايندا، اتي ٻيو ڪجهه به نه هوندو. پوء هوندا عمل، ڪنهن کي نماز کڻي ڏبي، ڪنهن کي فلاڻو کڻي ڏبو، ڪنهن کي ڪجهه. هڪڙو ايندو سائين اڃا منهنجو رهيل اٿس. الله فرمائيندو هاڻي ته ڪجهه ڪونهيس. چيسين جي هن کي ڪجهه ڪونهي ته مان ته ڏوهه نه ڪيو نه، منهنجو ته حساب آهي. سائين بلڪل آهي. چيسين پوء اهي روزا اٿس؟ الله ٿو فرمائي ته نه، اهو مان پنهنجي نبي سهڻي جي صلّي الله عليه وسلّم جن جي زباني واعدو ڪيومانس ته روزا منهنجا آهن، تنهنجي ڪري ٻيلي روزن جو نالو نه وٺ. چيسين پوء مان ڏوهه نه ڪيو، مان کي ڏي. الله فرمائيندو چڱو مٿي ڏيهار، ڏسندو ته مٿي هڪڙي ماڙي نظر ايندس ڏاڍي سهڻي. چوندو اها ماڙي ڏسين ٿو ڪيئن آ؟ چيسين واهه جي آ. چيائين اها وٺ، هن جو هٿ ڇڏ ته مان توکي ڏيان. چيسين مون کي قبول آ. الله ائين روزا بچائيندو، اسان جي پارئون عيوض ڏئي ۽ لهڻيدارن کي ائين جان ڇڏائيندو. ۽ افسوس جو اسان جا مسلمان روزا نٿا رکن. الله جو قسم آ هن شهر قمبر مون لنگهندي هٽا ڪٽا صحت مند هيڏا سارا موٽر سائيڪلن تي نوجوان ڪاٿي ڏسو ته گلاس پاڻي جا کڻي بيٺا ٿا پيئن ڪنهن کي ڏسو ته ٻيڙي وات ۾ پئي آ ايڏو ارمان ٿيندو آ سچ چوندي ته رب تون هدايت ڪندي اسان ڇا ڪنداسين هنن کي ڏٻرڙا ڪمزور مسڪين باهين تي ويٺا ٿا ڪم ڪن، بٺن جون مزدوريون ٿا ڪن، انهن کي روزو آ. هڪڙو هٽو ڪٽو صحتمند ٻن اڍائين مڻن جو، جي ٻن ڏينهن جو روزو رکائي تڏهن به ڪجهه نه ٿئيس، اهو ڪمبخت روزو نٿو رکي، اهو پنهنجي جان جو دشمن آ، ڇا ڪندو؟ الله شال اسان کي سمجهه نصيب ڪري. تنهن جي ڪري جيترو ٿي سگهي ته ڪنهن کي نصيحت ڪرڻ. الله تعاليٰ ٿو فرمائي ته ڪنتم خير امة توهان ڀلي امت آهيو. سچ ٿو ٻڌايان ته جيڪڏهن قرآن ايمان جي اک سان پڙهون نه ته سچ الله جي آڏو هيئن ڳري لوڻ پاڻي وانگر ختم ٿي وڃون نه. اڃا الله جا حق گهڻا آهن اسان ڇا ڪري سگهنداسين الله جي حقن کي. تنهن جي ڪري الله فرمايو ته توهان ڀلي امت آهيو. ڇا ڪيو سائين؟ فرمايو تامرون بالمعروف وتنهون عن المنڪر. او انهي دڳ سير وارن کي خبر آ توهان تي ٽوڪون ڪندا. ڪڏهن چوندا ته توکي انو ڪونه هي ڀلي تون وڃي بک تي روزو رک پر نه مڙ ڇو ته واعبد ربک حتي ياتيک اليقين توکي پنهنجي رب جو چيو مڃڻو آ جيستائين موت اچئي. ان کي نصيحت ڪر. خير خواهي ڪر. جيڪو هجئي مجلس اٿئي محفل اٿئي گهاٽي آ وادي آ ان کي نصيحت ڪر. نيڪيء جو حڪم ڪر برائي کان روڪ پوء انشاء الله تنهنجي ڪاميابي ٿيندي من ڪنهن هڪڙي کي هدايت ٿي نه هڪڙي ماڻهو من احياها فڪانما احيا الناس جميعا هڪڙو ماڻهو گناهه کان بچي پيو نه ڄڻ سڄن ماڻهن جو تو ذمو ڪلهي تي رکي انهن کي بچائي ڇڏيو. الله اسان کي نيڪين جي توفيق عطا فرمائي، توبه ۽ استغفار جي توفيق عطا فرمائي. ڏاڍا گنهگار آهيون، الله اسان جي حال تي رحم ڪري. الله تعالي هن رمضان شريف کي اسان جي لاء رحمت، مغفرت ۽ جهنم جي باهه کان آزادي جو ڏهاڪو ڪري. هن مهيني ۾ تمام وڏي ڀلايون ۽ سعادتون آهن. الله شال انهن سعادتن ۽ بختن ۽ ڀلاين سان اسان کي مالا مال ڪري. عزيزان گرامي هي رمضان شريف ائين گذري ٿو وڃي سچ وچ ۾ ته ڏسو هڪڙو ڏينهن هو ان ڏينهن جو اربع جي رات چنڊ ڏٺوسين. گهڻا ڏينهن گذري ويا آهن. اڄ مان سمجهان ارڙهون اڻويهون ڏينهن گذري ويو. ڏينهن گذري ويا خبر ئي نه پئي. ارڙهن ڏينهن گذرڻ جو هيئن ته نهاريو پيو هڪڙو اهو ڏينهن آهي ٻيو اڄوڪو ڏينهن وچ وارا ڏينهن نظر ئي نٿا اچن. الله تعالي جيڪي ڏينهن گذريا شال قبول ڪري، جيڪي رهن ٿا رب سبحانه وتعالي شال انهن ڏينهن ۾ اسان کي ڀلايون ۽ سعادتون ۽ بخت نصيب فرمائي. الله سبحانه وتعالي اسان جي حال تي رحم ڪري. اي الله اسان سڀ گڏجي تنهنجي بارگاهه ۾ عرض ٿا ڪيون ته اسان جا گناهه معاف ڪجانء. الله اسان کي توبه جي توفيق عطا فرمائجانء. الله اسان جا ننڍا وڏا ڄاڻي واڻي ڪيل خبر ۾ بي خبري ۾ گناهه ڪيا اٿسين. الله جيڪي اسان تنهنجي حڪمن جي ٻڌڻ جي باوجود پوء به ڊٺائي ۽ ضد ڪري اسان گناهه ڪيا اٿسين. الله اسان جا سڀ گناهه بخشجانء. الله اسان جي حال تي رحم فرمائجانء. الله تنهنجو واعدو آ ته تنهنجا منادي اعلان ڪندا آهن ۽ رمضان المبارڪ جي راتين ۾ هاڻي به رمضان شريف جي رات آ الله اسان تنهنجي بارگاهه ۾ عرض ٿا ڪيون ته الله اسان جا سڀ گناهه بخش ۽ باقي زندگي اسان کي گناهن ڪرڻ کان بچائجانء. رب اسان کي پنهنجي رضا نصيب فرمائجانء. حضور صلي الله عليه وسلم سان سچي محبت نصيب فرمائجانء. اي الله تنهنجو اهو به واعدو آ ته جيڪڏهن ڪي بيمار ۽ مريض مان کان شفا گهرن ته اسان انهن کي شفا ڏينداسين. رب اسان پنهنجن مريضن، پنهنجي وجودن، پنهنجي روحاني ۽ جسماني مرضن ۽ اسان جي معاشري ڀائپي برادري ۾ جن کي به جسماني، روحاني هر قسم جون تڪليفون آهن اسان سڀ هي امت مسلمه گڏجي الله تنهنجي بارگاهه ۾ عرض ٿا ڪيون ته اسان جي سڀني جي بيمارين جي بيمارن کي شفا ڏي. الله اسان کي روحاني ۽ جسماني مرضن کان شفا ڏي. الله جيڪي حاجتون، مصيبتون، قرض، مرض، تڪليفون، وبائون، عذاب آهن انهن سڀني کان اسان توکان معافي ٿا گهرون اسان کي معاف ڪر. الله جيڪي به ظاهر ۽ باطن فتنا آهن اسان انهن سڀني کان پناهه ٿا گهرون اسان کي پناهه ڏجانء ڇو ته تنهنجو واعدو آهي ته رمضان ۾ تون دعائون قبول ڪندو آهين اسان جي دعا قبول ڪجانء. الله اسان کي غنا جي فتني کان پناهه ڏجانء. فقر جي فتني کان پناهه ڏجانء. الله دنيا جي فتني کان پناهه ڏجانء. اولاد ۽ مال ۽ اهل جي فتني کان پناهه ڏجانء. قبر جي فتني کان پناهه ڏجانء. رب حشر جي فتني کان پناهه ڏجانء. دجال جي فتني کان پناهه ڏجانء. جيڪي فتنا ظاهر باطن آهن سڀني کان پناهه ڏي. الله اسان جي حال تي رحم ڪر. الله اسان جي توبهون قبول فرما. اسان جي بيمارن کي شفا ڏي. ري اولادن کي اولاد ڏي. اولاد کي هدايت وارو ڪر. پنهنجو فرمانبردار ڪر. ابي اما جو فرمانبردار ڪر. الله جيڪي اسان جي زندگي ۾ جيڪي به اعمال صالحه گذريا آهن پنهنجي بارگاهه ۾ قبول ڪر. باقي زندگي اسان کي گناهن کان بچائجانء نيڪين ڪرڻ جي توفيق عطا فرمائجانء. الله اسان کي اسان جي نئين نسل سڀني کي قرآن مجيد جي تعليم نصيب فرما. الله سبحانه وتعالي اسان کي نبي صلي الله عليه وسلم جي سنت ۽ دين ۽ شريعت جي تعليم نصيب فرما ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرما. الله سبحانه وتعالي اسان جي هنن مساجد ۽ مدارس ۽ ادارن کي ڪامياب فرما. الله جن ويچارن هنن ۾ وڏيون محنتون ڪيون آهن قربانيون ڪيون آهن انهن جون قربانيون قبول فرما. انهن جي اعمال صالح ميزان حسنات ۾ شامل فرما. الله اسان جيستائين جيئرا آهيون پنهنجي دين جي خدمت ڪرڻ وارن مون بنا فتنن ۽ مصيبتن جي لاء اسان کي رستا آسان ڪري ڏي. الله تو تنهنجو واعدو آهي ته جن کي اسان هدايت ڪندا آهيون جن ايمان آندو آهي اسان انهن کي هدايت جا رستا آسان ڪري ڏيندا آهيون. الله اسان لا اله الا الله محمد رسول الله ڪلمو پڙهي تنهنجي آڏو ايمان جو اقرار ٿا ڪيون. الله اسان کي عمل صالح جي توفيق عطا فرماء اسان جي لاء هدايت جا رستا آسان فرماء. الله اسان جي ملڪ جي مٿان ڪافرن، دين دشمنن، يهودين، نصارن، نبي صلي الله عليه وسلم جن جي ختم نبوت جي دشمنن جي جيڪا بد نظر آ الله انهن کي تباهه و برباد فرماء اسان جي ملڪ کي اسان جي ملڪ ۽ دولت کي اسلام کي مسلمانن کي عالم اسلام کي ڪافرن يهودين نصارن دشمنن جي بد نظرن کان بچاء اسان جي حال تي رحم فرماء اسان کي خالصتاً پنهنجي رضا ۽ پنهنجي مهرباني جو محتاج رک، دنيا وارن جي محتاجي کان بچائجانء، الله جيڪي ظاهر ۽ باطن فتنا آهن سڀني کان بچائجانء، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم لا مانع لما اعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد برحمتك يا ارحم اللهم نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة اللهم نسألك خير الدنيا والآخرة ونعوذ من شر الدنيا والآخرة اللهم انا نسألك خير ما سألك عبدك نبيك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون ونعوذ بك من شر ما استعاذ به النبي صلى الله عليه وسلم عبادك الصالحون وصلى الله وسلم على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.